بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع قربانی ءِ یک اہمیں مسئلہ ءِ بابتا انت، اور اے مسئلہ ءِ متعلقہ بازیں مردمے جست کنت، اور آ مسئلہ ہمشیں کہ آیا مشروع انت یک انسانے یک میتے ءِ واسطہ یک قربانی اللہ ءِ راہا حیرات بکنت؟ تو منی عزیز، بایدیں ما بزانیں کہ اصل ہمشیں کہ قربانی مشروع انت ہما انسانی واسطہ ہما کہ ہست و حیات انت، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں عادت بیتگ علیہ الصلوۃ والسلام ءِ، ہمے وڑا صحابہ کرامانی رضی اللہ عنہم اجمعین کہ آیاں وہدے کہ قربانی اللہ ءِ راہا قربان کتگ، آ ہست و حیات بیتگاں۔ نہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ءَ بچاریں، حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائینی کہ ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أملحين أقرنين۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارکہ ہمے بیتا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دو قربانی ہمک سال اللہ ءِ راہا حیرات کتگ علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں ہم قربانی اللہ ءِ راہا حیرات کتگ و آ ہست و حیات بیتگ انت، وتی واسطہ اور وتی لوگ مردمانی واسطہ۔ لیکن افسوس ایں کہ بازیں مردمے ہمے چیزا سرپد بی، ہمے چیزا سمجھی کہ قربانی خاص انت، آئیا خاص کناں گوں میتانی گوما۔ گوشاں مشروع انت کہ انسان میتانی واسطہ قربانی اللہ ءِ راہا حیرات بکنت، اور اے صحیح نہ ایں، پرچا کہ اے مسئلہ ءِ ہچ حقیقت و اصلیت نیست۔ اشیا خالی بیچارہ مردم سمجھگایاں وتی ناعلمی وجہ چی۔ تو لہذا ما دی کہ اے مسئلہ ءِ متعلقہ ما یک موضوع اڈ بکنیں تو مردمانا اے مسئلہ ءِ بابتا سرپد بکنیں، آیاں سرپدی بدییں تاکہ آ اے مسئلہ ءَ شری سرا بزاننت۔ تو ما گوشیں کہ میتانی واسطہ قربانی ءِ سے قسم ہستاں، سے اقسام۔ انگا ما اے سئیں قسماں بزانیں تو انشاءاللہ آ اشکال کہ ہستاں مردمانی گورا، آ اشکال انشاءاللہ درو ہلاس و ختم بنت۔ اولی ہمشیں، اولی قسم ہمشیں، یک انسانے قربانی اللہ ءِ راہا حیرات کنت اور ہمے قربانی تہا دگہ یک میتیا شریک کنت گوں ثواب تہا، اور اے جائز انت۔ اشی دلیل پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فعل مبارک انت علیہ الصلوۃ والسلام ءِ۔ وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دو قربانی اللہ ءِ راہا حیرات کو، یکے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ یکے منی او منی لوگ مردمانیگ انت، اور دومی ہما امتیانیگ انت کہ موحداں، توحید پرستاں، لیکن آیانی گورا گنجائش و استطاعت و قدرت نی کہ آ قربانی اللہ ءِ راہا حیرات بکناں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ شریک کتنگ آ ثواب و مد و اجر تہا علیہ الصلوۃ والسلام۔ تو اولی قسم ہمیشا کہ انسانی قربانی اللہ ءِ راہا حیرات کنت اور وتی میتانا ہمے قربانی تہا شریک کنت گوں کہ آیاں ہم رب العالمین سبحانہ وتعالی ثواب و مد اجر بدنت۔ و دومی قسم ہمیشیں انگا میتا وصیت کتگ، بلے ہو اشیا شری سرا بایدیں ما سرپد ببیں، اشیا دلگوش بکنیں شری سرا۔ انگا یک میتیا وصیت کتگ کہ گوشتی ما انگا وفات بیتاں، سوان دو چکانی واسطہ گوشتی، یکے نہ کاگد تا لکھتے نبشتہ کتے، گوشتی وتی لوگ مردمانی واسطہ انگا ما اے فانی دنیا یلا دا، منی واسطہ ہر سال یک قربانی اللہ ءِ راہا حیرات بکنے۔ تو ادا ما گوشیں اے وصیت سرا عمل کنگ واجب انت، الا انگا انسان کرا گنجائش و قدرت و استطاعت مبی۔ انگا اللہ ترا مال داتگ، تی کرا گنجائش و قدرت استطاعت ہا، اور انگا شمارا یکے وصیت کتا کہ شما ہمک سال ای واسطہ قربانی اللہ ءِ راہا حیرات بکنے، شما سرا منی عزیز واجب ہمیشیں کہ شما آ میت واسطہ قربانی اللہ ءِ راہا حیرات بکنے۔ انگا شما کرا مال ہست، انگا شما کرا قدرت و استطاعت ہست، شما ای وصیت سرا عمل بکنے۔ ہاں، البتہ شما کرا نے، شما مالی حالت کمزور ہے، شما کرا گنجائش و قدرت استطاعت نے، گڑا لا یکلف اللہ نفسا الا وسعها، گڑا مسئلہ نہ انت، پرچا کہ شما کرا استطاعت نے، شما کرا گنجائش نے۔ تو دومی مسئلہ گوں وصیت گوما تعلق داریت، دومی قسم گوں وصیت گوما تعلق داریت۔ ما زانت کہ انگا میتی انگا وصیت کتگ کہ ای واسطہ قربانی ہمک سال اللہ ءِ راہا حیرات کنگ بہ بی، انسان بایدیں ای وصیت سرا عمل بکن، انگا ای کرا گنجائش و قدرت استطاعت ہا، انگا ای کرا مال نے، مالی حالت کمزور انت، قدرت و استطاعت نے، گڑا مسئلہ نہ انت، پرچا کہ معذور انت و عاجز انت۔ تو ای دومی قسمہ۔ و سیمی قسم ہمشی کہ یک انسانے ای گورا مال ہست، اللہ مال داتا سبحانہ و تعالی، سیر انت انسان۔ انگا اے انسان ہمک سال وتی میتانی واسطہ لہتے قربانی اللہ ءِ راہا حیرات بکنت۔ مثال کے طور پر وتی پت واسطہ یک خاصیں قربانی، وتی مات واسطہ الگ یک قربانی، ہر یک قربانی مستقل انت و الگ انت۔ تو اے ہم منی عزیز جائز انت، پرچا کہ اے باب صدقہ تہا شمار بیتگوں۔ اور یک بلاہیں دلیلے کہ انسان وتی مات پتانی فرما بردار انت، انگا یک انسان اے وڑا بکن، بشرط کہ ما گوشتگا کہ آئی کرا مال ہست، آئی گورا گنجائش و قدرت استطاعت ہا کہ اے انسان اے کاراں کنگا انت۔ اے فرض و واجب نہ منی عزیز، اے نی انسان وتی شری انت کہ یک انسان وتی مات و پتانی واسطہ قربانی اللہ ءِ راہا حیرات کنت۔ انگا آئی کرا مال ہست اور انگا تی کرا مال نیست منی عزیز، وہدے کہ تو وتی قربانی ءَ کنے، وتی براکا اللہ ءِ راہا حیرات کنے، وتی مات و پتاں شریک بکن گوں اجر و ثواب تہا، انچو کہ ما اولی قسم تہا بیان کتگا۔ لیکن اشی باوجود عزیزان محترم لہتے مئے مشائخ ارشاد فرمائنند، گوشن کہ میتانی تخصیص کنگ، بلے تئی کرا مال ہا، بلے اللہ ترا مال داتگ، تو مالی حالتا جوڑ ئے، لیکن اشی باوجود عزیزان محترم مئے لہتے مشائخ ارشاد فرمائنی تو گوشی میتانی تخصیص کنگ، آیانی واسطہ قربانی، اللہ راہا حیرات کنگ، گوشی کہ آیانی اے کار سنت نہ انت۔ پرچا، چی واسطہ آیانا اے گپ جتا؟ سبحان اللہ، آیانی دلیل ہم قوی ایں دلیلے۔ گوشی پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ثابت نہ انت علیہ الصلوۃ والسلام کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی یک میتی واسطہ یک قربانی اللہ راہا حیرات کو۔ پرچا کہ ما زانیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو شہید بیتگا جنگ احدا۔ حضرت حمزہ رضی اللہ عنہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم بے ہانی بے وتی ناکو واسطہ قربانی اللہ راہ حیرات نہ کتگ۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی چک و اولادانی واسطہ ہم قربانی اللہ راہ حیرات نہ کتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم زندگی تہا وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہست و حیات بیتا علیہ الصلوۃ والسلام، پیغمبر صلی اللہ علیہ وسلم سے جنین چک وفات بیتگ اور اے سئینا سانگ کتگ رضی اللہ تعالی عنہن۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم مردین چک آ ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم زندگی تہا سے وفات بیتاں رضی اللہ عنہم اجمعین۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت نہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشانی واسطہ قربانی اللہ راہ حیرات کو۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ام المؤمنین بی بی خدیجہ رضی اللہ عنہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بے حد دوست بیتگ علیہ الصلوۃ والسلام، ثابت نہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا ای واسطہ قربانی اللہ راہ حیرات کتگ، و نہ کہ اے چہ صحابہ کراماں چہ ثابت انت رضی اللہ عنہم اجمعین۔ تو اے علماء کرامانی دلیل انت۔ آ وہدی کہ گوشاں سیمی قسم متعلقہ کہ اے سنت نہ انت، انگا چہ مردم ای سرا عمل کننت، انگا چہ جائز انت، لیکن گوشاں اے سنت تہا داخل نہ بی۔ و ما گوشتگ کہ انسان شری انت، انگا انسان اللہ مال داتا، مالی حالتا کمزور نہ انت، ای گورا مال ہست، آ انگا وتی مات و پتانی واسطہ یا کہ انا عموماً وتی میتانی واسطہ انگا قربانی اللہ راہ حیرات بکن، اے آئی شری انت، اے باب صدقہ تہا داخل بیت، لیکن انسان مگوشی کہ اے سنت انت، یا کہ انسان انگا وہدی کہ اس طرح عمل کن، مگوشی اے سنت انت، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ کتا علیہ الصلوۃ والسلام، و نہ کہ صحابہ کرام پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ رند اس طرح عمل کتگ رضی اللہ عنہم اجمعین۔ تو اے بہرحال سئیں قسم تا انگا یک انسانی لوٹی یک میتی واسطہ قربانی اللہ راہ حیرات کن، اے سئیں قسماں انگا ما بزانیں، شری سرا ما اشاں سرپد ببیں، تو الحمدللہ بازیں اشکالے کہ مئے کرا موجود انت، آ دروہیں اشکال و مسئلہ درو ہلاس بنت۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔